maanta oo dhan xadantiiniyo lahaa qolyahaygii dhallinyarada ahaa ee wax doortay. Laba nin baan wax oog ugu codaynayo, ninna cabdikariim buu ahaa, ninna barkhad buu ahaa. Dadna waxay leeyihin iyo barkhad maad ereyga siisid, maxaad meesha ugu yar adkaynaysa? Yaa oo cudur daartay, guddoomiyahaygii baa fadhiyay isagaan ereyga markaa ku maamusay, buu aad iyo aad baan runtii ugu mahadcelinayaa. Labadii erey ee ugu dambeeyey baynu markaa odhan doonaa. Waxaan u yeedhi doonaa wasiirka wasaaradda awqaafta Sheekh Khaliil Cabdillaahi Axmed oo ereygiisa ayna odhan doona, kadibna markaa waxa weeyaan guddoomiyaha baarlamaanka inoo soo xidhi doona. Soo dhowo fadiilata Sheikh, ilaahay subxaana watacaala ha ku barakeeyo. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، ثم الصلاة والسلام على سيد المرسلين حبيبنا ونبينا وشفيعنا محمد وعلى آله وصحبه أجمعين. قدوميها قلها وكيل لذا حلبان لذا قلها وكيل لذا علماء الدين كشرفت بضن garaadada iyo ugaasyada iyo salaadiinta ganacsatada dhalinyarada hawlayaynamaba bahda miidiyaha dhammaantiin assalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatu. Kulli kelmadaydii waxaan sawaad ku furi doontaa, laakiin xagga dambe noqotay. Waxaan islahaa kelmad yaroo dacwadda ka waramaysa oo afka carabiga oo luqadeenii labaada ku baxaysa ayaan islahaa, maadaama caalamka in laga daawanayo weliba gaar ahaan Nairobi in aad looga eegayo. Waxaan leeyahay ugu horeyn assalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatu. Mar kale marti sharafta waxaan leeyahay, tibtum wa taaba mamshaakum wa tabawa'tum min aljannati manzilan. Walaalayaal, dacwadda iyo kulan diimeedkan mu'tamarka ah aan isugu nimi waa muhiimaddii iyo hawshii ambiyada, waxaana ugu horreeyey Ilaahay subxaana wa tacaala oo daaciya, wallahu yadcuu ilaa daari salaam. Ilaahay baa inoogu baaqaya daarta jannada iyo wixii lagu geli lahaa. Sidoo kale ambiyadii ayaa ilaahay subxaana watacaala uu ka waramaya, wamaa arsalnaa min qablika min rasuulin ilaa nuuxi ilayhi annahu laa ilaaha ilaa ana facbuduun. Ambiyadu waxay dadka ugu baaqayaan kelmadda towxiidka ee runtii muslimiinta ay ku soo galeen xayndaabka islaamka, lagana doonayo inay xaqiijiyaan inta noloshooda awood ay u leeyihiin. Shakina ma laha in qofka kelmaddaa qaata sharaf yeelanayo, dalka lagu hayaana sharaf yeelanayo, oo uu dalkeennu ka mid yahay iyo dalalka caalamka islaamka dhammaantoodba. Waa sababta lagu helayo naxariista Ilaahay subxaana wa tacaala, ka shaqaynta dacwadda iyo dadka oo khayrka la gaarsiiyo. Alla wuxuu leeyay, walmu'minuuna walmu'minaat bacduhum awliyaau bacd yaamuruuna bilmacruufi wayanhawna cani lmunkar ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله. إلهي نحرستي وحكو حري دعوة دولة شقيه سداء إلهي تلباب سبحانه وتعالى وصوبت لوغاري قوش إلهي وتلمامي كوحد المسلمين تاع إقولي سنيسا كنتم خير أمة أخرجت للناس وحاها إذن dad la soo saaro ummada la soo saarotay u kheyrka badnayd. Waxaa ku hesheen ta'muruuna bilmacruufi watanhawna cani lmunkar. Ilaahay leeyay dacwadduba taasun bay ka shaqaysaa. Culimmadu saasay inoogu yimaadeen dareenkaa inayna geliyaan waxa weeye falaax baynu ka helaynaa. Waltakun minkum ummatun yadcuuna ila alkhayr wayaamuruuna bilmacruuf wayanhawna cani lmunkar wa ulaa'ika hum lmuflixuun. Kuwa liibaanay waa intaa kooxdaa weeye ummadda ka midka ah ee isugu kaalmaysanaya in dadka ay diinta iyo kheyrka ugu baaqaan.
وحويان تواب لقب حنا يو إلهي سبحانه وتعالى أمر كيسي طلب كيسي إلهي وحلي يا أيها الذين آمنوا كونوا أنصار الله رضي الله رمي كم هذا أم بوح أهاتان هو إلهي أهي لنا يا سبحانه وتعالى إلهي وقرقاريا إلهي نقرقاري رقم بحنا إنك لا يأسو قرقارينا والله يلا محايلك فائدينا إن كلن كينن كلن كينن فائدة مهمة أيوة بالارن وحوي إن لغو إلى ليو نفط أو انحرافك يقلوعة لقدوره سيد مخدرات كذا توجد شهوات كلا دون إن لقدركم وين كذا وين كعنو واجب كدعوة ده إيمان كي يقلوب تينو حوشين إياه سبب يوتها هي أمنك يا أمانك إنه نقفافه أو كوا كفر جاي ضلالك كتيرة يا بعضي أنت أي نسكال ما يسنو سنهر تاجنو بالتي هي أحسن وحكم تهاي إنه نقعدنو همي المسلمين إنه ورورنو دين إسلامك إذا كان مسلمين تا ويقول ورنو ويا رسولك وحا علمود الرحمن ومن الناس من يحمل هم الإسلام ومن الناس من يحمل الإسلام هم ضدنا إيجا قادة ورور كذلك المسلمين تاو قادة وهو علمودي قارنا إسلامك أي ورور كذا حبارو قادة واتي نقول الله محمد صلى الله عليه وسلم إلهي إنكم إن بضن لعلك باخع نفسك ألا يكونوا مؤمنين ورور النبي محمد وحوها إنه كبر ورو تل الدين ته مجليا تدخلوا مكوا قبليا مكوا أجيبيا كلمات كذا مقارنة يد يد الدار كذا سادر تدو الله يا وحن سب النمي وين سو مؤتمر كان لوقا بتهي إنه إنه هم يقال إسلام قادنا حبارنا وين ورورنا وبتكينا وريهنا دلتينا دتكينا يتنا عالمك إينا إنه جارسينه فرحات بين نوت هيدا مانتين إين مرتي قال إنه كل ديميت كان قيمة هلا ولهن أي نو سوق مقابيين شرف يحكي يا قيمة إين الله هذا هاي كرامة إين الله هذا هاي وحين نوت هاي وحلو جوا فرحه إن بضم با دتكين إنه كده دالان خير كي وناجع بركان عالم كي إن الله أركان إن خير مرتي قال إنه وأيو دارتين الدستورية أيها كم نقطة دارتين الدستورية حل دمانة دي أنا كواكو دارني أوقف كسم مسؤولية قاضة قرر كسم مالنا دو قاضة وحوه الرئيسة وحوكو دارني أما إلهي إن الدين تسلم كدا عادو نقوليو رديك دين تسلم كا إن دعاد نقوليو بركة شيء كواه الرئية إن دعاد نقولينا إلى لنا إنا والدين تيو حل هالمالا دين تو وحفظين سا نفتي عقلي مالكي شرفتي إيو هدي لكور إيه هاي شرفتي وعرضي سوي نسب كيا نسل كيا أنتوا بقى وحل دون كوك قيمة يسو شريعة هذا وافق يسو دين تاد وافق يسو أيوة ملو نوجب بهاي وقدام بين وين الدعاءنا مرت شرفت دمان رجع دمر بقى وحنو دعاءنا ما ده حلقة ركى كسوي سو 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 جبتي كلن كان وحنو ما هنقينا عدك استوك هالميسي أو جوه الرئي مدحونا قرق سومال لان مدرب مصبيح عبدي أو رنتي هاوشنا هذه هذا السعودي سلام ركنا ما يعيسى أن كسر دوين إنه أو يدكو سلام إنه مر لوات سدوك هلا وحلا يا عبد الرزاق دو أو درويش بابا ده هيدا موش يشان كله كذا كان تاي وحن كلنا درويش نبدا دينا صاحب أبو سعوديو درويش بين له هاي كسر قدومي مر لوات قدومي يبغى أكله نو فديو يه وجاس وقالت لي ان اردت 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 ان ا
من استعماركي قدامين أديات بانكم هنغيا عدك سوق سوق يبقى شيء وقت في عصوصي شيء وينكو فرحسنا هو عليه نسود وينو وينكو هذا فرحسنا هاي إن الدين تلاه وشقينه بلن باني نجته هاي إلهنا وحنا كبرنا وحنا نجك قالوا عصام كلبا إيه وتوسينه إنكو إصلاح وقتين ونعدنا عد لكل ريحين ويبقى شقينه وظلينا هاي هذه تاي شعبي لكن وحلا قمر ما أنا مركزته إن هالبيجين وعلومه علومه ذي إنه يعني استمتها كده حكومة يا شعب علومه إن استمتها كده علومه إنه بيعملسه علومه عاملين تأخير كبدهم مركز توضه إلى واحد ودي سنة إنه كل كيان بركة وصلى الله وسلم على نبينا محمد ما لو حن مريا ما تقصدوا يا قدومية وعي مركز راعي الله